شام میں شیخانہ صاحب کو اپنے روحانی خیالات کو سیدھا انداز کرتا ہے میں دعوت شکر دے رہا ہوں جناب بھائی خدا مجلس صاحب تشریف لائے جاؤں گی اور بھرپور عطا کے نال مبارک اپنے بنانے ہم کو ان شاء اللہ کرتے ہیں تمام ہی ہوگا درود و سلام کا نظرانہ پیش کر لیں السلام علیکم یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جدا جگ پروانہ جدا جگ چلتا ہے سدا رنگ پنجتن دے گھرانے
ਵੱਡਾ ਹੈ ਖੁਦਾ ਸਦਕਾ ਵੱਡਾ ਹੈ ਖੁਦਾ ਸਦਕਾ ਵੱਡਾ ਹੈ ਖੁਦਾ ਸਦਕਾ ਹਸਨੈਨ ਦੇ ਨਾਨੇ ਦਾ ਵੱਡਾ ਹੈ ਖੁਦਾ ਸਦਕਾ ਹਸਨੈਨ ਦੇ ਨਾਨੇ ਦਾ ਜਲਦਾਏ ਸਦਾ ਲੰਗਰੇ ਭਜਤਨ ਦੇ ਘਰਾਂ ਦੇ ਦਾ ਜਲਦਾਏ ਸਦਾ ਲੰਗਰੇ
मैं देता हूँ।